السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل نیو سرائیکی۔ اڄ میں مچھلی پکینی پیاں، مچھلی دی بھاڄی زبردست پکینی آں میں۔ تے میرا نانکا خاندان جیڑھا ہے، او میری مچھلی پکی ٻہوں پسند کریندن۔ اڄ میں تہاکوں پکا کے ݙکھیساں، تساں وی ضرور گھر ٹرائی کرائے انشاءاللہ۔ تے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنائے، لائک کر گھنائے تے فالو وی کر۔ مچھلی پکاوݨ واسطے ساکوں کیڑھے کیڑھے چیزاں دی ضرورت ہے؟ وصل، تھوم، اے اساں پہلے کولوں تیار کر رکھین کہ ول ٹائم ضائع نہ کروں۔ اے تھوم کٹیا ہویا، دھاݨے سکے تے وصل۔ اے ٹماٹر اساں چھل رکھین، پہلے توں تیار کر رکھین۔ اے ساوے دھاݨے ہن تے اے مرچ وغیرہ، ہلدی شلدی سب کجھ۔ اے ساݙی تازہ ترین مچھلی ہے۔ اے ہݨ ہݨ گھن کے آئن، بالکل تازی ہے، دریا دے وچوں نکلی ہے تے ہݨے ہݨے گھن کے آئن تے ایکوں انہیں تیار کیتے تے کٹ ݙتی نے۔ ہݨ میں ایکوں پکینی پیاں۔ تے ایݙو ساکوں گرم مسالہ اساں کٹی ٻیٹھے ہیں، اے گرم مسالہ ہے، چولہا ٻلدا پئے تے ہݨ اساں تیار کرنے ہیں۔ تیل گرم تھی ڳئے، اساں گھیو پاتی ٻیٹھے ہیں، لیکن انہیں آکھے تیل اچ پکاؤ، لیکن اساں گھیو اچ پکینے پئے ہیں۔ اے اساں ہݨ وصل پا گھدن۔ اے ہݨ وصل اساں پاتی ٻیٹھے ہیں۔ اے جیڑھا نا ہݨ اے تھوڑے تھوڑے لال تھی آون، پچھے اساں تھوم پیسوں۔ ہلکے لال کرݨے نے اساں وصل، تے ایہو خیال کرݨے کہ زیادہ اے سڑ نہ ونڄن۔ کیا کریندے ٻیٹھے وے؟ ٻیرے ٻیرے کریندے ٻیٹھے وے؟ ہاں، کر ݙیو، کر ݙیو۔ تساں نکمے وے، کیڑھے کم دے وے، ایہو کم تاں کر ݙیو تھوڑا۔ اچھا، گھیو تھوڑا گھتا ہے۔ کیوں بھائی؟ گھیو تھوڑا کیوں گھتا؟ مہانگے، مہانگے۔ مہانگا جو ہے، پچھے ہݨ بھاڄی جیڑھا پوندے، اوہو بندہ سٹیندے، زیادہ تاں نہیں بݨے۔ گھر ہی طرح ایہو تماشا ہوندے، ٻاہر ودے ایہو تماشا ہے۔ ٻاہر طرح اے حال ہے، اے ہندی مݙی ہے۔ کیندی؟ تھوڑا گھتی ہے۔ تیݙے ابے دی مݙی ہے؟ اے تھوڑی ݙٹھی، میں ایں نہ کہ میں ایں ٻیٹھی ہاں۔ ٹپا ݙتی تھوڑی۔ ٹپا ݙی سئیں۔ میں نانکے خاندان چ آئے ٻیٹھے، مرے مار گھدیس نہیں، سندھی نہیں۔ میݙا نکاح ہے۔ میݙا ہی ہوئے۔ نانکے۔ وݙا توں الوچ بݨدا ہے والا۔ جیویں تھی۔ اے ہݨ رنگ وٹائن، ہݨ اساں ایندے اچ تھوم پیسوں، تھوم سٹ ݙتے سے۔ ہر ویلے تماشا بݨا بݨا گھر ہی ہو۔ ہر ویلے تماشا نہ بݨایا کر۔ اچھا چپ کر بھائی، میکوں بݨاوݨ ݙے۔ تھوڑا پا، تھوڑا پا۔ ہݨ ہلدی سٹیسوں، ادھی چمچ ہلدی دی۔ رکھ چا، رکھ چا۔ ہݨ جیڑھا ہے اساں اپݨے جتنا ہی کھاوے بندہ، اتنے اپݨے حساب نال مرچ پا ݙیسوں۔ مرچ اساں زیادہ استعمال کرنے ہیں، کیونکہ سالن کرارا کرارا ہووے، مزہ آوے۔ پھکا سالن نہیں بھاندا ساکوں۔ اساں 2 چمچ پاتن، تساں جتنا پاؤ، او تہاݙے اتے ڈیپینڈ کریندے۔ اساں ہݨ تھوڑا پاݨی سٹیے کہ مرچاں نہ سڑ ونڄن۔ اے ہݨ جیڑھا ہے اساں نمک پیسوں، نمک اپݨے حساب نال، اساں جیویں پینے پئے ول تساں اپݨے حساب نال پا ݙیوے۔ ݙیہدے پئے وے ہݨ مرچاں بالکل اساں سڑیاں نہیں ݙتیاں۔ ہݨ اساں ٹماٹر پیسوں، ٹماٹر دے اساں جیڑھا نا چھلکے پہلے لہا چھوڑے ہن تے ہݨ اے کٹیے پئن ٹماٹر، لیکن چھلکے ہوݨے نہیں چاہیدے، او صحت واسطے وی نقصان ہے، لیکن اساں کٹ کے پہلے چھلکے ایندے لہا چھوڑے ہن۔ ہݨ اساں ٹماٹر پا گھدن۔ ہاں۔ او دھاڑیو، اتنا کیوں سٹی ٻیٹھی ہے؟ اے بھی آئے، اے بھی آئے، ایݙو اے ذلیل کیتی ٻیٹھے، اوݙو او ذلیل کیتی ٻیٹھے۔ کیا ہے؟ برباد کریسیں سب۔ میری خالہ دا ہے، تہاݙا کیا ہے؟ میں جتنا ہی سٹاں۔ گھنݨ والا تے ٻیٹھے تھیا۔ اے خالہ اتھاں اٹھی کھڑی ہے۔ ہاں، اے خالہ اٹھی کھڑی ہے، خالہ ویندی ہے کماوݨ۔ ڈیلی ویندے 500 روپے مزدوری کما آندے، جیندے توں 300 دا توں گھیو سٹی پئی ہے۔ ہاں، بس چنڳا ہے پیا، میکوں نہیں مزہ ݙیندی بھاڄی۔ ایویں نہیں مزہ آندی تے ونڄ پچھے اپݨے پیو ماء کنے، اتھاں تیݙی جاہ کائنی۔ ہاں۔ مرو، اے جے ڳالھ تھی وے، گھیو دے پاروں میکوں کڈھ چھوڑے۔ ہاں، ہاں، ونڄ، ونڄ، گھیو دے پاروں کوڑا، 500 روپے سارا دی مزدوری کر کماؤں، اتھاں 350 روپے کلو ہے، توں کلو دا کلو سٹی بیٹھی ہے۔ اے ہݨ مسالہ بݨدا پئے، اے جے تک ٹماٹر پوری طرح تے ڳل نہ آون، او تک اساں مچھلی نہیں گھت سڳدے۔ اے چنڳی طرح تے ݙیہدے پئے وے، اے ٹماٹر ودھن پئے، چنڳی طرح تے اے ڳل آون۔ اے ہݨ سارا مسالہ بالکل تیار تھی ڳیا، ہݨ اساں ایندے وچ مچھلی پینے ہیں۔ اے ہݨ مچھلی پیندے بیٹھے ہیں اساں، مچھلی پا ڳنوں۔ مرے ٻیرے ایویں بݨاوݨے ہن، جیویں تاں بݨائے۔ کیویں بݨاواں؟ اے جیڑھے ٻیرے۔ اے تازی مچھلی ہے، تساں کݙی کھادی ہے تازی مچھلی؟ اے میرے نانکے خاندان اچ آئے تے تیکوں مچھلی نصیب تھیندی پئی ہے۔ اڳے توں کمیاں کھاندیاں، میرے منہ کھاندی پئی۔ میرے منہ کوں کھاندی پئی۔ میری کیڑھی ونڄی ہوئی ہے انہاں نال؟ ہش۔ جیڑھا ہݨ دھمکیاں ݙیندا بیٹھا ہئی نا میکوں۔ کلھے بیٹھے۔ میکوں دھمکیاں ݙیندا بیٹھا ہئی، آکھیس میں ذرا ایں کر ݙیساں، اوں کر ݙیساں، تیکوں چھری مار ݙیساں، چھری ݙکھیندا بیٹھا ہئی، وچ میرے کول ثبوت کھڑے۔ کلو گھیو دا پا تے بیٹھی۔ کلو گھیو دا حرام تے تیݙی وݙی ہے۔ تیݙی ہے۔ تیرے کوئی پیو نے پٹی ہے میرے۔ اوں تاں کی جلدی تے کیتی آ۔ مچھلی اساں پا گھدی ہے، ہݨ ایکوں اساں چمچہ نی پھیرݨا، اگر چمچہ پھریسوں تاں اے مچھلی بھر ویسی۔ لیکن ہݨ جیڑھا نا اے ذریعے کہ ایہو تھی آوے، ایکوں پکڑ کے، کندوری نال پکڑ کے اساں ایکوں گھمیسوں گول گول۔ تے اے جیڑھا نا ولا اے بھرے نہ مچھی۔ اگر چمچہ مریسوں مزید اے بھر ویسی۔ پا گھنسوں ایندے وچ تاکہ ہوا نہ آوے ایندے وچ۔ مچھلی تاں اکثر ہوا ہوندی ہے ٻہوں گندی، لیکن گرم مسالے نال ہوا مر ویندی ہے۔ ہݨ ایکوں گھمیسوں تاکہ اے تلو لڳ نہ ونڄے ایندا تلا تے اے بھرے نہ۔ تے اے ریسپی ضرور استعمال کریسو اپݨے گھر اچ۔ اگر ایویں جیویں میں پکائے میرا طریقے نال تساں پکیسو تاں بھاڄی زبردست تھیسی۔ تے گھیو ذری تھوڑا مچھلی اچ گھٹ پیسو، کیونکہ اگر زیادہ گھیو ہوسی تاں ایندا ذائقہ ہی خراب تھی ویسی۔ ولا او پتلا شوروا تھی ویندے۔ اگر گھیو ذری گھٹ پیسو تاں شوروا ایندا گھاٹا بݨسی۔ چمچہ بالکل نہیں مارنا۔ بس ایہا ڳالھ دا خیال کرائے کہ تلے بھا ہلکی ہلکی ہووے تے ایکوں چمچہ نہیں مارنا۔ بس ایں ڳالھ دا خاص خیال کرائے تے چمچہ بالکل نہیں مارنا۔ اگر چمچہ مریسو، اے بھر ویسی مچھی۔ اے ہݨ ݙیہدے پئے وے تساں، مچھی پوری طرح تے تیار تھی ڳئی ہے۔ اے جیڑھا نا ڳل ڳئی ہے ہݨ۔ ہݨ اساں ایندے وچ پیسوں پاݨی، پاݨی اپݨی ایندے اتے پیسوں کہ جتنا شوروا اساں رکھوں اتنا رکھݨے۔ تساں چاہے جتنا وی رکھو، لیکن اساں گھٹ پاݨی پیسوں، اساں گھاٹا بݨاوݨے شوروا۔ ہݨ اساں ایندے وچ پاݨی پا گھدے۔ ایکوں 10 منٹ، 15 منٹ اساں کھڑیسوں کہ مچھی پوری طرح تے ڳل آوے۔ ول جیڑھا نا ایکوں ٹیسٹ کرویسوں، میں نہ ٹیسٹ کریساں۔ ہݨ کہیں کولوں ٹیسٹ کرویساں، ولا تہاکوں ایندا ذائقہ ݙسیسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اذاناں آندیاں پن۔ تے سارے انتظار کریندے بیٹھن بھئی سالن کیڑھے ویلے پک ویسی۔ لیکن حالی ذری 5 منٹ دیر ہے۔ اساں دھنیا سٹ گھندے ہیں، ساوے دھاݨے۔ نکلی، میں بھکھ نے مردا نا، نہ کنبے دے وچ۔ آئے مرے میرے کنبے کوئی ڳالھ نہ کریں، چمچہ مرے سائیاں۔ اے تھئی چولہا، منہ تے مرے سائیں۔ سویر دا میرے نال لاڳڑے بازی کیتی بیٹھے، آہدے گھٹ پا، اے شا گھٹ پا، اے شا گھٹ۔ تیرا کیا واسطہ ہے؟ مݙی ہے تاں ہے انہیں دی۔ گھیو تھوڑا گھٹ۔ میرے مارکے دی مݙی ہے، تیری تاں مݙی کائنی۔ کرسی تے چڑھ بیٹھی ہے توں، گھیو دابلی دی سارا کلو دا کلو۔ ہݨ سائیں ٻیرا ہی کو کڈھ ݙیو۔ حالی پاݨی ݙیکھا تاں کنے پاݨی ہݨ سکے نہیں۔ ورے دماغ خراب نہ کیتا کر۔ دماغ کائے نہیں خراب۔ ہاں سکے۔ اے تیرا تختہ نکلے تاں خالی پلٹ دوزخ تے ویسے، دوزخ تے، دوزخ تے۔ جہنم وچ ویسے حالی بھائی، پہلے توں منگدا بیٹھے۔ ہاں، گھن۔ گھن پلیٹ نہیں۔ میں روٹی نہ پکاویں نا، میں ایہو کریں۔ ہݨ جیڑھا ساݙا سالن تیار تھی ڳئے، تہاکوں ٹیسٹ کروا کے ݙکھیسوں۔ میں آپ ٹیسٹ نہ کریساں، کہیں کولوں کرویساں، ول او تہاکوں ݙسیسن بھئی بھاڄی دا ذائقہ کیویں ہے، بھاڄی کیویں پکی ہے۔ ٹیسٹ کر، ݙس کیا بھاڄی دا ذائقہ ہے۔ اے سئیں پکے پئے، بھاڄی پکی پئی ہے۔ اے مچھلی دی بھاڄی ہے، اے مچھلی تلی ہوئی ہے۔ چیک کرو، کرو، کرو چیک۔ کھادے وے؟ جی ہاں، سئیں کھادے۔ کیا ٹیسٹ ہے؟ ٹیسٹ ماشاءاللہ صحیح ہے۔ ٹیسٹ کریندا ٻیٹھا نا، ایݙو ݙیکھ گھن۔ وی آئی پی ٹیسٹ ہے۔ جونے کوں پچھ۔ کلو ڈالٹا سٹی انیا ٹیسٹ نہ ہووے سا، پچھے پڄا نہ ہویا پیکن۔ توں ݙسا ایہو، فیضو، فیضو ککڑ باز، توں ݙس۔ میکوں تاں خالی پلیٹاں ݙتے نی۔ اے ہݨ اڳوں کیا جھلی ٻیٹھے وت، سݨسیں وت کجھ میݙے کولوں۔ لوکیں دے ماء پیو کوں کھادا ٻیٹھا۔ ہاں؟ لوکیں دے ماء پیو کوں۔ لوکیں دے ماء پیو کوں۔ تیکوں روٹی کینا ملے؟ کئیں کوں؟ تیکوں۔ ہݨ تاں ملیا، ہݨ تک میں آکھیا میکوں سوڑ چ ٻوٹا کر ݙے۔ سوڑ چ ٻوٹی نہیں کڈھیندی، بے برکتائی تھی ویندی ہے، تیکوں پتہ ہے؟ بھلا میں تیکوں درست نہیں ماریا تیرے منہ تے۔ او دھاڑ۔ ݙٹھئی؟ منہ تے پلیٹاں ماریاں، تہاکوں غیرت ہووے تاں ایکوں کپ سٹو۔ ݙو ٻیا چا مار۔ اگر ساݙی ویڈیو پسند آئی ہووے تے لائک تے سبسکرائب ضرور کریسو تے شروع کولوں اینڈ تک ضرور ݙیکھسو۔ اے ریسپی تساں اپݨے گھر وچ تیار کر کے ضرور ٹیسٹ کرائے کہ بھئی اے کیویں پکی ہے۔